ئەسلى بۇ دۇنيا رەڭلىككەن. رۇستەم ئىككىمىز 15 كۈن ئاچ يۈرۈپ، رەڭسىز بوپ بوپتىمىزكەن-دە بىز. باشلاندى. رۇستەم، ئاداش، جېنىم چىقىسىمۇ ئېچىل جۇمۇ بۈگۈن. بۈگۈن ئېچىلساڭ ھەممىنى ساڭا باغلىق ئادا. بۈگۈن ئېچىلمىساڭ ئۆلگىنىمىز شۇ جۇمۇ، دېدى. ماقۇل بولدى، سەن چاندۇرتمىغىنە، دېدىم. بۇ ئاكىمىز ساقام، ئو، ئوتاغا ئاكاڭ سەل چاقچاقچى، ئاشۇ بىزنى بىر جىق بوزەك قىلاتتى، ئامال بار، ئاشۇنى بىر ئېلىۋەتكىنە، دېدى-دە ئەمدى. قىزىتىپ بەرگىنە، ئاشۇنى مۇنداق ئېلىپ قويغىنە بولسا، دېدى. ئۇ جېنىم چىقىپ كەتسىمۇ ئالىمەنغۇ مەن ئۇنى. يوق، مۇنداق چاقچاقتا ئالامسام، مۇناسىۋەت قىلىپ بولسام ئالىمەن-دە، يول قىلىپ بولسام، پۇل تۆلەپ بولسام. چاقچاقلىرىمنى يىغىپ، مۇشتاق ئولتۇرۇۋاتىمەن شۇ. ئېلىۋېتەي دەپ. ساز-پاز چېلىندى. يۇمۇردىن بىر ئىككىنى دېدىم. ۋاي، ئېچىلىپ قالدىم، يۇمۇر دېگەن نىدا بارتىمەن. چاچمۇ چاقچاق، ھېلىقىنى بىر قېتىم، ئۈچ قېتىم ئېلىۋېتىپتىمەن، ھېلىقىنى يادىمدا يوق. ئۈچ چەك كېتىپتىمەن-دە ئۆزۈم. چاڭ قېقاس قىزىدە رۇستەم دېگەن، ئۆتە يۈرسە يىگىت ئوغۇل. بىر 800 سوم، 1000 سومدەك پۇل تاپتىم. يۈرىكىڭ ئورنىغا چۈشىدىكەن، قارا. كېتىمەن دېسەم، كېتەلەيمەن ئەمدى. قايتىپ سائەت 12 بولغان چاغدا بۇلار قايتتى، قايتىپ ئازراق ئىستېمال قىلدى. مەن ئۇ ئاكىمىزنى، ماھمۇت ئاكامنى بىر شەخسىي ئاكا قىلىپ بولدۇم. ئاكا، مېھمانلارنى قانداق قىلىمىز ئاكا؟ كىملەرنى نەگە ئاپىرىمىز؟ خۇددى بىر 20 يىللىق ئاكا-ئۇكىلاردەك. ياخشى بولدى جۇمۇ ئاكا، ماھمۇت ئاكا، ئاجايىپ پەيزىنى ئوقۇپ بەردىڭ ئاكا، ھە؟ قېنى، دېدۇق. سورۇندىن پەسكە چۈشتۇق. چۈشتۇق، شۇ مېھمانلار ھەممىسى بىردىن ئىككىدىن كەتتى، ماھمۇت ئاكام ئىككىمىز قالدۇق. قارىسام، رۇستىمىم يوق مېنىڭكى. ئۇ ئىچىۋالغان دېگىنە يەردە، ئۇ مەست بولۇپ كەتكەن ئۇ بايقۇش. يا، قېنى رۇستەم؟ يا رۇستەم! دېسەم، رۇستەم! ئاي، پۈتۈن سەينىڭ ھەممىنى دابال قوۋاپتۇ، ئىككى قولىدا لىق سەي. مۇشتاق كېلىۋاتىدۇ، قارا. ئاي، بىر ئوغلاق ئېلىپ ماڭغان ئات جۇمۇ ھېلىقىنىڭ ھېسسىياتى. ئەم توغرىدە، ئوڭاي ئۆتۈلدىمۇ سەينىڭ ئەلىمى بىزگە. ئىككى قولدا لىق سەي. شۇنداق ماھمۇت ئاكام، روزاخۇن ئۇكام، رەھمەت. بۈگۈن يامان ياخشى قىزىتىپ بەردىڭ دەپ بىرەر مىڭ سوممۇ يا بىر 500 سوممۇ پۇل بېرىۋىدى، ئالمىدىم. يا ئاكام، توغرا بولمايدۇ، بولدى، مەن ياخشى ئوينىدۇق، ياخشى تونۇشتۇق دەپ قايتۇرۇۋەتتىم ئۇ پۇلنى، ھەم توغرا بولمايدىغۇ. قايتۇرۇۋېتىپ تۇراتتىم، ساقام، سىلەر قايسى ياتاققا چۈشتۈڭلار دېدى-دە. نەنىڭ ياتىقى دېگىنە بىزدە. دېۋىدى مېنىڭ رۇستىمىم باسالمىدى ئۆزىنى. ماھمۇت ئاكا! يىغلاۋاتىدۇ، سەيلىرى بىر-بىرسىگە تېگىۋاتىدۇ. 15 كۈن بولدى، ئاكا، ئابدۇز يېتىپ قوپاتىمەن. دەريا چۆكۈپ، ئىچ-قانىمىز بۆدۈر بولۇپ كەتتى. ئۇنىڭ گېپىنى ئاڭلاپ، ئۇ ماھمۇت ئاكام يامان ئاق كۆڭۈلنىڭكى قۇچاقلاپ، ئۇمۇ يىغلاپ كېتىپتۇ. پۇل بار دەيدۇ مەندە. سوڭرا نېمە بولدى دېدى، ۋاي جېنىم ئاكام، مۇنۇ بىر ساقىيسە دەپ، بىر شىركەتنىڭ بىر ۋاكالەتچىلىكىنى ئېلىپ، بىر 10 مىڭ سوم پۇلنى تۆلەپ كەلگەن دەپ دېدىم بار ئەھۋالنى. شۇنىڭ بىلەن كەلدۇق ئاكا، ئۇ ساقىيسە ئەمەس، بىز ئاغرىق بولۇپ كەتتۇق جېنىم ئاكا، بۇ يەرگە كېلىپ. مانا مال ئەتە ئۇرىمىز، مالنى ئۆگۈن سالىمىز، ئىندىن سالىمىز دەپ مانا 15 كۈن بولدى ئاكا. بىزنىڭ ياتىدىغىنىمىزمۇ يوق، ئىچىدىغىنىمىزمۇ يوق. سېنىڭدىن باشقا ھېچنېمىمىز يوق ئاكا دېسەم، يوق، بۇ ئۇكا، ئىگىلىكتىكىلەر ئۈچۈن مۇشۇنداق بولىدۇ. ۋاي، جىرە بولدى، مەن ئورۇنلاشتۇرىمەن دەپ، بۇ ئاكىمىزنىڭكى ھېلىقى ئۈچ قەۋەتلىك سالغان بىناسى باركەن، ئىجارىگە بېرىدىغان ھېلىقى دەنشىن گۇڭيە دەيمىزما؟ ئاشۇنداق بىر ئېغىزدىن ئولتۇرىدىغان. ئەشەگە بېرىپ، ما ئۆينىڭ ئىگىسى ئۇكام 3 ئاي بولدى كەلمىدى. پۇلنىمۇ تۆلىمىدى، مۇشۇ قۇلۇپنى چېقىپ كىرىپ، كېچە سائەت 1 بولغاندا، مۇشۇ ئۆيدە سىلەر يېتىڭلار دېدى. قارىمايدىن تاش تاپماق يامان تەسكەن، قارا. پۈتۈن ھەممىنى بىلەن ئۇرۇپ باقتۇق جۇمۇ. ئۇستىخانلار بىلەنمۇ ئۇرۇپ باقتۇق، سەينىڭ ئىچىدىن چىقىرىپچۇ. بىر، ئاي، رۇستەم قەيەردىن تاپتى، مۇشۇ بىر بېشىمدەك بىر تاشنى بىر قويۇپ، جاراڭ چېقىپ كۆرسەك، پېچەتلىك بىر ئۆي ئىكەن دېگىنە قارا، بىڭشاڭ، شىجى، تېلېۋىزور، ئىككى كارىۋات، سوخانلىرى ئىچىدە. رۇستەم دېگەن قۇچاقلاپ ئەمەس، سۆيۈپ قالدى مېنى. مېنىمۇ سۆيدى، ماھمۇتكامنىمۇ سۆيدى. سۆيە سۆي. ماھمۇتكامنىڭ شوپۇرىنىمۇ سۆيدى. ئەينەك بېرىپ ئۆزىنىمۇ سۆيدى. ئەي، ئۆيىمىز، جېنىم، ئۆي. ئۆي، ئاداش، ناپاليا نېمە دېدى؟ ئەمەس، نېمە دېدى؟ ئۆي يوقنىڭ جېنى يوق دېدى. ئۆيىمىز بار بولدى-دە. رەھمەت، مەھمۇد ئاكا، ساڭا دەپ، بەك جىق ياخشىلىقىنى كۆردۈم. ما قېتىم تەكلىپ قىلغان ئۇ ئاكامنى. گۇاڭجۇدا بولۇپ قېلىپ كېلەلمىدى. بۇ راست بار پېرسوناژچۇ. شۇنىڭ بىلەن بۇ، يا، مەن يامان جاپا تارتقان. رەھمەت. ئەتىسىدىن تارتىپ، ئۇ مەھمۇد ئاكام ماڭا بوپ بەردى، مەن مەھمۇد ئاكامغا بوپ بەردىم، قارا. تولىمۇ سورۇنى جىق، كۈتىدىغان مېھمىنى جىق بىر ئاكىمىزكەن. ۋاي، ئېچىلىپ قالىمەن. ئىشىم ياخشى، قارا، كۈندە ئامدان قايتىپ كېلىمەن. بىرەر 700-800 سوم، 1000 سوم بىلەن قايتىپ كېلىمەن. رۇستەم شۇڭغىچە ماڭا ئىگىلىك تىكلەش توغرىسىدىكى كىتابلارنى ئوقۇپ بېرەتتى. مەن پۇل تاپقاندىن كېيىنلا بۇ ئىگىلىكنى باشقۇرۇش دەيدىغان كىتابلارنى ئوقۇيدىغان بولدى-دە بۇ. ئىقتىساد باشقۇرۇش دەپ. بۇ ئويۇنۇم ئويۇن بولۇپ كەتتى. شۇنداق 15 كۈندىن كېيىن بۇ شىركەتنىڭكى مېلى كەلدى، قارا. ساقىيسەنىڭ مېلى كەلدى. بىر كۈنى مەھمۇد ئاكاملار بىلەن كەچقۇرۇن سائەت 11:30، 12لەردە سورۇندا ئولتۇراتتۇق. رۇستەمدىن تېلېفون كەلدى. ۋەسەم، ئاداش! كەلدى، مال كەلدى، بولە! قاچان؟ ھازىر كەلدى، بولە، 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 50 مال كەپتۇ، دېدى. ئاكا، مال كەپتىكەن. مېنىڭمۇ ئەڭ چوڭ ئارزۇيۇم شۇ-دە، مال كەلسە بىر ئىگىلىك تىكلىسەك دەپ. ماڭا ئۇكام، دېدى مەھمۇد ئاكام بىلەن خوشلىشىپ. ئۆيگە بارسام، ئىشىكنى مۇنداق قىيا ئېچىپ قويۇپتۇ. رۇستەم ئاغىنەم مال سېتىشنى مەشىق قىلىشنى باشلاپ بوپتۇ بۇ. تام ئەينەك بار، ئەينەكنىڭ ئالدىغا كېلىۋاپتۇ. مانا ئاكا، مانا. مۇنداقراق تۇراي، مۇنداقراق تۇراي. ھە، ھە. ئېڭىكىڭنى سەل ئىشىك تىق، مانا. تېشىغا، ھە. مانا ئاكا، بۇ بىزنىڭ ساقىيسەن شىركىتىنىڭكى جىگەر قۇۋۋەتلەش. ياقى، جىگەر مەيەدىما؟ ھە، مەيەدە. جىگەر قۇۋۋەتلەش كۇمىلىچىمىز ئاكا. بۇنى يېسىڭىز جىگىرىڭىزدىكى مۇشۇ پۈتۈن ھەممە نېمە تازىلاپ ئاكا. بۇ، ۋىي، ساقىيسەن. ئاشۇنداق ئىنتىزار بولۇپ كەتتۇق ساقىيسەنگە. يا رۇستەم، سەن جېنىم ئاداش. جېنىم ئاداش. نېمە بولدى دېسەم، ناپالېئون خېۋىل نېمە دېدى؟ نېمە دېدى؟ ئۆلمىگەن جاندا ئۈمىد بار دېدى ناپالېئون خېۋىل. قارا، پەقەت مال كەلدى. مال كەپتۇ، بولدى، ئاداش، ھاياجانلانمايلى، قانداق قىلىمىز دېسەم، مەن مال سېتىشنى مەشىق قىلىۋاتىمەن، ئاداش. بولۇپ قالسا ھازىر ئىككى ئەشىكنى ئېلىپلا بازار ئاچايلى دەيدۇ. بۇ كېچە سائەت 2دە كىمگە ئاچىسەن ئۇ بازارنى؟ پۈتۈن قاراماينىڭ خەلقى ئۇخلاپ بولدى. ئۇنداق دېگىنىڭ بىلەن دەيدۇ، ئەتە قىلايلى دېسەم، ئەتە قىلىدىغان ئىشلارنى مەن ئوبيېكتىپ، سۇبيېكتىپ، كونكرېت جەھەتلەردىن دەپ ئاشۇنداق بىر گەپلىرى بار بۇنىڭ. ئورۇنلاشتۇرۇپ بولدۇم دەيدۇ. ئەمسە بۈگۈن ئارام ئېلىپ ئاداش، ئەتىدىن تارتىپ بازار ئېچىشنى باشلىمايمىزمۇ دېسەم، ئاداش، ناپالېئون خېۋىل نېمە دېدى؟ پۇرسەت قاراپ تۇرغانلارغا ئەمەس، تەييارلىقى بارلارغا كېلىدۇ دېدى ناپالېئون خېۋىل. تەييارلىق قىلايلى دېدى. ھە، تەييارلىق قىلايلى. قانداق تەييارلىق قىلىمىز دېسەم، مال سېتىشنى مەشىق قىلىمىز دېدى، قارا. كېچە سائەت 12دە. ئاشتاق بىر ساراڭ نېمە، ۋاي، كاللىسىغا كىرىۋالغان. ھە، قانداق مەشىق قىلىمىز دېسەم، مانا ئاداش، مەن مەيەردە دۇكانچى بولۇپ ئولتۇرىمەن. سەن مال ئەكىرسە، مەن دۇكانچى بولىمەن. دورا دۇكاننىڭ ئىگىسى مەن بولىمەن. سەن مالنى ئەكىرسە، مۇشۇنداق مال ئېلىپ، مۇشۇنداق قىلىشىمىز دېدى. ھە، ئاۋۋال مەن ئولتۇراي. سەن مال ئەكىر. ئېنىڭ كەينىدىن ئازراق ئۆگەنگەندىن كېيىن مۇنداق ئالماشتۇرايلى دېسەم، ماقۇل دېدى. شۇنداق ماڭا بۇ 50 مال بىلەن مەيەرگە بىر ئىككى پىڭپاڭ بىر دۇكان ياساپ بەردى بۇ مۇنداق قىلىپ. ئالدىغا بىر ئۈستەل قويدۇق. بىر تىجارەت كىنىشكىدا بىرىمدىن چاپلاپ قويۇپ، مەن ئانىڭ ئىچىدە ئولتۇردۇم-دە مەن. ياقى خېرىدار بولۇپ، ئاۋۇ مال ساتىدۇ، مەن ياقى دۇكىنىمغا مال ساتقان تېۋىپتە، ئەمدى 80 خالتىلارنىڭكىنى ئالدىغا. سەن رۇستەم بىر يەشىك مالنى كۆتۈرۈپ كىرىپ، ھە، ئاكا، ياخشىمۇ؟ بىزنىڭ مۇشۇ ساقىيسەن شىركىتىنىڭ مەھسۇلاتلىرى كەلگەن. ھە، مۇشۇنى بىر دۇكانلىرىڭىزغا سېلىپ، ئاكا، بىر گۈل ئۈستىگە گۈل قىلغان بولساق، دېۋىدى. ئەمدى مەن ھەقىقىي دۇكانچىنىڭ رولىنى ئېلىۋاتىمەن-دە. ئەمدى ساقام دۇكىنىمدىمۇ مال خېلى تولۇق. بۇ بىر يەشىكنى بىراق ئالالمايمەن. ئىككى قۇتا ئالاي. ئېنىڭ كەينىدىن يەنە بازار بولۇپ قالسا يەنە قالغىنىنى ئالاي دېسەم، رۇستەم مالنى قوقۇپ كېلىپ، نېمە ئۆيسەن روزى؟ ئادەمما سەن؟ ئاشتاق دەيدۇ دېگىنە مال دۇكانچىلار. قانداق دەيدۇ ئەمسە دېسەم، بۇ ساقىيسەن ماۋۇ ساراڭ. ئۇ ئىككى تال ئالاي دەمدا. سەن چىقاي مايقا، مەن دۇكانچى بولماي سەن ئەكىرە دېدى. ھە، ماقۇل دەپ مەن يېنى چىقتىم. بۇ دۇكانچى بولۇپ ئولتۇردى. مەن مالنى كۆتۈرۈپ كىردىم-دە، كىرىپ، ئاكا، مانا بىزنىڭ ساقىيسەن شىركىتىنىڭ مېلىتى، مۇشۇنى بىر دۇكىنىڭىزغا قويۇپ باققان بولساق، دېدىم. ۋاياي، ھەي! ھۇ، ساقىيسەنما ساقام؟ بۇ قاچان كەلدى بۇ؟ ھە، ئىنتىزار بولۇپ كەتتى. ئىشىككە، ۋا، يەنە 100 يەشىك بولسا ئەكەلگەن، تىزە مەيگە. ماللارنى ھەممىسى سۈرەت، ھەممىسى تىزە. مۇنداق ئالىدۇ ئاداش بۇ دېگەن ساقىيسەنما بۇ؟ ساراڭكەنسەن يا رۇستەم سەن. ھە، بوپتۇ، بۇغۇ مۇشتاق ئالا. ئەمدى پەۋقۇلئاددە رەت قىلىۋېتىدىغان بىر دۇكانچىلار بولۇپ قالسا قانداق قىلىسەن دېسەم، سەن رەت قىلىۋېتىدىغان دۇكانچى بولا ئەكىرە. ئاداش، ناپالېئون خېۋىل نېمە دېدى؟ تازىغا تاغاق ساتىسەن دېدى. مەن ساتىمەن ساڭا. مۇنداق ئالمايدىغان خېرىدارغا سېتىشنىڭ ئۈچ بەنپاسى بار. بىرسى، پسىخىك جەھەتتىن بۇنى ماختايسەن. ئىككىنچىدىن، مالغا قىزىقتۇرىسەن. ئۈچىنچىدىن، بۇنىڭغا مەنپەئەت كۆرسىتىسەن. تۆتىنچىسىغۇ مۇقىم ئالىدۇ. ئۇنىڭدا ئالمىسا بەش. ۋاي، بولدى، سېتىپ بولمىسا، سەن كىرە بول، ئالمايدىغان خېرىدار بولۇپ كىرە، دېدى. ئالمايدىغان خېرىدار بولۇپ مەن كىرىپ بەردىم. بۇ ئىككى يەشىك مالنى كۆتۈرۈپ كىردى. كىرىپ، ھە، ئاكا، ياخشىمۇ؟ بىز مۇشۇ ساقى سەن شىركىتىدىن كېلىپتۇق. ھە، مۇشۇ مالنى ئەكەلگەن بولسا، بىر دۇكىنىڭىزغا سېلىپ قالغان بولسىڭىز، دېدى. ئالمايمەن دە. بۇنى ئالالمايمەن ساقام. قۇمدەك مال بار مەيەردە. بۇنى راست ئالالمايمەن. ئۇنىڭ ئۈستىگە ئۇكام، بۇ ھازىر بۇنداق شىركەت يامان چىقىپ كەتتى، بۇنى ئاچچىق كەتكەن، دېدىم. ھە؟ ئالمايسەن. بەنپاۋا دەپ. ئاكا، ئەمما سىزنىڭ ما دۇكانلىرىڭىزنىڭ جاڭشولىرىنى دەھشەت پەيزىكەن. ماۋۇ ئاكا، سىزگە دەھشەت، ئۇنىڭ ئۈچۈن ئۆزىمىز ياپ باققان مەھسۇلاتلار دەڭ ئاكا ماۋۇ. يا ئۇكام، مەن ئالالمايمەن، بولدى، بۇ ئۆزۈمنىڭ مەھسۇلاتلىرىم بار، بۇ يەردە مەنمۇ چوڭ تېۋىپ. بولدى، بۇ نەگە ئاپىرىپ ساتساڭ ساتقىن، بۇ چىقىپ كېتە ماڭا. ئە، روزىيە؟ ئۈچىنچى قېتىم يەنە كىردى. ئاكا، ئەمدى مانىچۇ مۇنداق دە، ھېلىقى مەنپەئەت كۆرسىتىدىغان يېرى كەلدى دە، ھېلىقى پسىخىكا جەڭنىڭ. مانا بىر يەشىكىنى ئاكا سىزگە 45 سومدىن بېرىمىز. 75 سومدىن ساتسا ئاكا، 15 سوم قالدى مانا بىر تال قۇتىسىدىن. بىر يەشىكتە ئالتە تال بار ئاكا، قانچىلىك پايدا قىلدى سىزگە دېدى. يا ئۇكام، بۇ قىزىقكەن، سەن بۇ مەنپەئەت دەپ ساتامدا، بۇ ھېچنېمىسى بولمىسا بۇ نېمەنىڭ، ئاپىرە ماڭا، ئالمايمەن مەن. ۋاي، روزى.